شما چارگ ءَ بلیدہ زامران نیوز، نوکتریں حالاں دلگوش کنے۔ مروچیگیں مئے سرحال انت پہر بلوچستان و اولی بلوچ سائنسدان ڈاکٹر یارجان عبدالصمد و پہ بلیدہ مہلوک ءَ آئی ءِ جہد۔ ڈاکٹر یارجان عبدالصمد اولی بلوچ انت کہ چہ بلیدہ تربت ءِ وڑیں پدمنتگیں جاہے ءَ در اتکگ و مروچی کیمبرج یونیورسٹی ءَ ایز اے ریسرچ ایسوسیٹ و ٹیچنگ فیلو کار ءَ انت۔ آئی ءِ گوشگ انت کہ زندگی ءِ تہا ہچ کار ناممکن نہ انت۔ بلے ایشی برعکس ما ہمیشہ اے گپ ءِ سرا بلیو کتا کہ انسان اگاں محنت بکنت تو انسان اگاں وتی ہدف ءَ طے بکنت، وتی مقصد ءَ طے بکنت، گڑا انسان ءَ را اللہ انچو قابل کتا کہ آ مقصد ءَ پدا پورا کت بکنت۔ آ مردم ءَ را کہ مقصد ءِ جند نہ بی، گڑا آ چی پورا کنت؟ پمیشا یک مردمے کہ مقصدے وتی واسطہ طے کن، یک گولے وتی واسطہ طے کنت، اللہ آ را اینکہ قوت داتا کہ اگاں محنت بکن، کار بکن، آ مقصد ءَ لازم پورا کنت۔ اگاں کسے وتی بزگی، واری و عذابی ءِ وجہ ءَ چہ وتی جہد و کوشستاں یلہ بدنت، تا زندگی ءِ توکا ہچ کت نہ کنت۔ اے ردا ڈاکٹر یارجان عبدالصمد وت یک زندگیں درورے کہ آئی ءَ بلیدہ ءِ وڑیں یک جاہے ءَ پدمنتگیں اسکولے ءَ وتی بنداتی تعلیم و وانگ و زانگ بندات کتگ۔ آئی ءَ چہ پد کراچی ءَ یک اردو اسکولے ءَ آئی ءَ وتی وانگ و زانگ دیما برتگ۔ پدا چہ ڈی جے کالج کراچی ءَ آئی ءَ وتی ایف ایس سی ءِ سرجم کنگ ءَ رند پاکستان ءِ نامی ئیں انجینئرنگ یونیورسٹی غلام اسحاق خان یونیورسٹی کے پی کے ءَ چہ وتی گریجویشن 2009 ءَ سرجم کتگ اور 2009 ءَ آئی ءَ را چہ ہمے یونیورسٹی ءِ نیمگ ءَ دو گولڈ میڈل دیگ بوتگ۔ ایشی ءَ چہ پد آ پہ گیشتریں وانگ و زانگ ءِ ہاترا یو اے ای ءَ شتگ اور یو اے ای ءِ الخلیفہ یونیورسٹی ءَ چہ آئی ءَ وتی پی ایچ ڈی سرجم کتگ۔ وتی پی ایچ ڈی ءِ سرجم کنگ ءَ رند آ کیمبرج یونیورسٹی ءَ as a post doctoral research associate ءِ جہت ءَ کار بندات کتگ۔ پدا ہمے یونیورسٹی ءَ آئی ءَ را سینئر ریسرچ سائنٹسٹ و ٹیچنگ فیلو ءِ حیثیت ءَ زرتگ کہ روچ مروچی آ ہمودا کار ءَ انت۔ پدا ایشی ءَ چہ پد یورپین اسپیس ایجنسی ءَ ہم گرافین ءِ سرا کار ءَ انت کہ زیرو گریویٹی ءَ چون کار کنگ بیت۔ ایشی ءَ چہ پد ڈاکٹر یارجان عبدالصمد مدام گوں وتی مہلوک و بلیدہ ءِ مردماں بندوک انت۔ آئی ءِ مدام جہد و کوشست ہمیش انت کہ بلیدہ ءِ پدمنتگیں مہلوک ہم دنیا ءِ دیمروی ءَ گوں دیمروی کنان بہ بیت۔ اے درگت ءَ آئی ءَ یارجان عبدالصمد فاؤنڈیشن ہم اڈ کتگ۔ اے فاؤنڈیشن ءِ مول ءُ مراد ہمیش انت کہ ہند ءِ مردمان ءَ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ دیمروی دیگ بہ بیت ءُ ہند ءِ گریب ءُ بزگران ءَ مالی کمک کنگ بہ بیت۔ آئی ءِ مدام کوشست ہمیش انت کہ ہند ءِ ہرچی گریب ءُ بزگر است انت، آیانی مالی جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بنت ءُ آیان ءَ راشن ءُ ایندگہ آسراتی دیگ بہ بیت۔ چہ فاؤنڈیشن ءِ نیمگ ءَ پہ ہند ءِ مردمانی تعلیمی دیمروی ءِ ہاترا آئی ءَ یک اسکولے ہم جوڑ کتگ کہ اے آئی ءِ جہد ءُ کوشست ءُ آئی ءِ ویژن ءِ وت عکاسی ءَ کنت۔ ڈاکٹر یارجان عبدالصمد یک سائنسدانے ءِ جہت ءَ ہم دنیا ءِ توکا زانگ بیت اور ایشی ءَ ابید آ یک نیک دلیں ءُ ویژنری انسانے ءِ جہت ءَ ہم زانگ بیت۔ پہ نوکتریں حالانی واسطہ بچارے بلیدہ زامران نیوز ءَ۔